آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم دی پیاری ذات اقدس تے محبت نال، شوق نال، عقیدت نال درود پاک پڑھ گھنو۔ میں اڄ نواسہ رسول دی پیاری تعریف کریندا پیاں۔ اللہم صل علی سیدنا محمد صلی اللہ علی محمد صلی اللہ علیہ وسلم۔ جزی اللہ عنا محمدا ما ہو اہلہ صلی اللہ علی محمد صلی اللہ علیہ وسلم۔ ذرا محبت نال آکھو چا سبحان اللہ۔ حسین ابن حیدر ہے قرآن دا قاری۔ اہل بیت نال محبت رکھݨ والو ذرا کہہ دو سبحان اللہ۔ حسین ابن حیدر ہے قرآن دا قاری، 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 ہے دین مبیں تے ہے جان جس نے واری، ہے دین مبیں تے ہے جان جس نے واری۔ حسین ابن حیدر ہے قرآن دا قاری، ہے کنبہ لٹایا جو کربل وچ ہے آیا، ہے کنبہ لٹایا جو کربل وچ ہے آیا۔ حسینی مشن لوگو اڄ تک ہے جاری، حسینی مشن لوگو اڄ تک ہے جاری۔ حسین ابن حیدر ہے قرآن دا قاری، نبی دا نواسہ، نبی دا نواسہ رہیا بھکھا پیاسا، نبی دا نواسہ، نبی دا نواسہ رہیا بھکھا پیاسا، ہے صبراں دا بݨیا حسین اڄ وپاری۔ منور شاہین دی آواز نہیں ݙیکھݨی، الفاظ ݙیکھݨے۔ ݙینہہ رات حضرت نال ہونے، وقت دے نال سفر کرینے ہیں، انہاں دی محبت گھن آنے، ساکوں پڑھوینے، اے محبت انہاں دی۔ ذرا محبت نال آکھو، میرے ترے چار اشعار، باقی میں وقت ݙینا پیا مولانا نوں۔ ذرا محبت نال آکھو سبحان اللہ۔ منور شاہین دی آواز کوں نہ ݙکھائے، الفاظوں کوں ݙکھائے۔ ہے صبراں دا بݨیا حسین اڄ وپاری، ہے صبراں دا بݨیا حسین اڄ وپاری، حسین ابن حیدر ہے قرآن دا قاری۔ توجہ سے۔ مینوں یاد اڄ تک جو شادی وفاواں، مینوں یاد اڄ تک جو شادی وفاواں، 72 کوہ کے نہیں بازی ہاری، 72 کوہ کے نہیں بازی ہاری۔ حسین ابن حیدر ہے قرآن دا قاری، ہے رسم شبیری ادا کر ݙکھائی، ہے رسم شبیری ادا کر ݙکھائی۔ نبی نال سید نبھائی ہے یاری، نبی نال سید نبھائی ہے یاری۔ حسین ابن حیدر ہے قرآن دا قاری۔ دو شعر۔ ہے جھنڈا نبی دا نہ سید گرایا، ہے جھنڈا نبی دا نہ سید گرایا، لڳائی ہے دشمن نوں اس ضرب کاری۔ حسین ابن حیدر ہے قرآن دا قاری۔ آخری بات، میں نعمان آل محمد دا نوکر، میں شاہین آل محمد دا نوکر، لکھاں منقبت شالا عمر ساری۔ نعرہ تکبیر۔ اڄ تہاݙے سامݨے تشریف گھن آندے میرے وطن عزیز پاکستان دے بہترین سریلے سرائیکی پٹے دے عظیم خطیب حضرت اقدس حضرت علامہ عبدالغفار حیدری صاحب دامت برکاتہم العالیہ۔ انشاءاللہ موضوع سݨسو، اللہ تعالیٰ ساݙے چاچا جان رحمت اللہ علیہ دی قبر تے کروڑاں رحمت عطا فرمائے۔ اللہ انہاں دے سب لواحقین نوں صبر جمیل۔